اے ریڈیو طرابلس لیبیا انت۔ میان استمانی حال۔ امریکہ ءِ گوشگ انت کہ روس ءِ ماں ملک شام ءَ ظلم ءُ ڈوکاری گیش بوان انت۔ امریکہ ءِ سفیر سمانتا پاور ءَ راجانی تپاکی گل ءِ تہا وتی گشتانک ءَ گوشتہ کہ روس ءِ واگ ترند کنگ بہ باں، وگناں شام ءِ تہا بے گناہیں مہلوک ءِ کشت ءُ کوش اے دمگ ءَ انسان ءِ ساہ سلامتی ءِ مزنیں ڈکالے کاریت۔ اسرائیل ءِ گوستگیں صدر شیمون فیریز ءَ 93 سال ءِ عمر ءَ اے دنیا یل دات۔ ریڈیو طرابلس نوکترین۔ ماں ملک شام ءِ شہر بانیاس ءِ یک تہاریں کوٹی ءَ نامداریں لچہ کار ابو حامد ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران۔ انو انو مارا حال رستہ کہ شام ءِ شہر بانیاس ءِ یک تہاریں کوٹی۔